لیکن ابراہیم سئیں دی اماں فرمیندی ہے، میں خستی ہم، عمر میݙی چھوٹی ہئی، اے رب دی قدرت دے راز ہن، میݙے حمل دی خبر کہیں کوں نہ پئی۔ جیڑھے ویلے ٻچے ڄمݨ دی گھڑی آئی، بی بی گھر چھڑیندی اے، جنگل اچ غار اچ ونڄ ٻچہ ڄݨیندی اے۔ مسلمانو، جݙاں آمد حضرت ابراہیم دی تھئی اے، اندھاری غار روشن بݨ ڳئی اے۔ عاشق آہدن، حضرت ابراہیم دے چہرے دی برکت اے جو غار روشن تھئی اے۔ میݙے مدنی دے چہرے دی برکت او ہے، ہر عاشق دی مزار روشن تھئی اے۔ فرمائندی، جیڑھے ویلے مدنی کرم کریسے، جݙاں مومن دی قبر اچ قدم ٹکیسے، او جتنی گناہگار ہوسے، جتنی بدکار ہوسے، جتنی سیاہ کار ہوسے، جݙاں اوندی قبر اچ قدم ݙیوݨ آلا مدینے دا تاجدار ہوسے، اوندی قبر کوں روشن کرݨ آلا خود پروردگار ہوسے۔ وے مسلمانو، اے تاں سارے ݙٹھے وے، جے تاݨی سجھ ہووے، او تاݨی روشنی ہوندی اے۔ جے اگر سجھ لہہ ونڄے، روشنی ختم تھی ویندی اے۔ جے تاݨی چندر ہووے، چاندݨی ہوندی اے۔ جݙاں چندر ختم تاں چاندݨی وی ختم۔ لیکن صدقے ونڄاں، میݙا مدنی او نور اے، جیڑھا مدینے والا پاک حضور اے، جیندی قبر اچ ہک واری قدم ݙیسے، قیامت تک روشن کرݨا اونکوں رب غفور اے۔ ہیں واسطے عاشق آہدن، قبر میں لہرائیں گے تا حشر چشمے نور کے، جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے او سوہݨا حضرت ابراہیم، جیڑھا نبی سئیں، اپݨے نبی سئیں دا وی ݙاݙا۔ حضور دے جد امجد، جیڑھے ویلے آمد حضرت ابراہیم دی تھئی اے، پوری غار اندھاری ہئی، ہݨ روشن بݨ ڳئی۔ جیڑھے ویلے اماں دی دید پئی اے، اے تاں اندازہ تہاں ساریاں کوں اے، بھاویں جتنی کالا پتر وی ہووے، اماں آہدی اے چوݙی دا چندر اے میݙا ٻچہ، میݙے کیتے تاں چمکدا تارا ہے، میکوں ݙاڈھا پیارا ہے۔ وے تیݙے میݙے ٻچے کالے ہوون تے پیارے لڳدن، تے جیڑھے حضرت محمد مصطفیٰ دا ݙاݙا حضرت ابراہیم ہوسے، او وی سوہݨا ہوسے یا کائنا ہوسے؟ میݙے مصطفیٰ کریم دے رنگے ہوئے پاک بی بی فرمیندی اے، جیڑھے ویلے آمد ابراہیم سئیں دی تھئی اے، میݙی دید جو ٻچے تے پئی اے، میݙی فریاد نکل ڳئی اے۔ آکھے میݙا ربا، اے جے سوہݨے ٻچے ݙیندیں، سئیاں ول انہاں دے شان ہی ݙکھیندیں، 9 9 مہینے مائری کنوں ٻاہر ہی چویندیں، ول اکھیں دے سامھے ٻیٹھا کوہویندیں۔ سئیں کیہاں قصور اے جو اساکوں سزائیں پیا ݙیندیں۔ مسلمانو، جیڑھے ویلے ٻچے کوں ہاں نال لاتم، ول خیال آئے، ڈھیر دیر جے گھر کنوں دور ریہم، متاں ظالم کوں شک پئے ونڄے، ہووے تاں ٻچے کوں لکاواں، کپڑے وچ ولپیٹیندی اے، ول غار وچ رکھیندی اے۔ آہدی اے، ہݨ کہیں کوں پارت ݙیواں، کون خیال رکھیسے؟ ربا منت لاویں، تیݙے بغیر کوئی کائنی، ایندی حفاظت آپ فرما۔ جیڑھے ویلے غار تک، دروازے تک ڳئی ہے، خبر پئی ہے جو متاں جانور پُڄ ونڄن۔ آواز آئی ہے، بی بی مونجھی نہ تھی، اے تیݙا ٻچہ ہے لیکن میݙا یار ہے، میکوں تاں ایندے نال ݙاڈھا پیار ہے۔ فرمائے نے ہݨ بی بی پتھر چیندی ہے، دروازہ بند پئی کریندی ہے، لیکن دروازہ نکے نکے پتھریں نال کیویں بند تھیوے؟ فرمائے نے غیب کنوں پتھر اݙدا ہے، دروازہ بند تھی ڳئے۔ میں ہݨ واپس ول ڳئی ہاں، لیکن ساری رات میکوں نندر نہیں آئی۔ اوئے پچھو اماں کنوں، اوندے دل نال کیا گزردی ہوسے، جیندے ٻچے دے موت دے کانڈھے مل ونڄن۔ فرمائے نے جیڑھے ویلے سویرے آئی ہاں، ݙیکھاں تاں پتھر ہٹیا ہویا، جانوریں دے پیر لڳے پن۔ جݙاں دید بی بی the پئی ہے، جگر کنوں وݙی فریاد نکل ڳئی ہے۔ آکھے پتھر ہی کائنی، جانوریں دے قدمیں دے نشان لڳے پن۔ ہائے پتہ کوئی جانور میݙے ٻچے کوں کھا ڳیا ہوسے۔ فرمائے نے جݙاں اندر ڳئی ہاں، ݙیکھاں تاں ابراہیم مسکدا پئے، انڳلیں اپݨیاں اپݨے منہ وچ پئی پئے۔ اللہ سئیں کرم جو کیتے، ہک انڳل کنوں کھیر، ٻئی انڳل کنوں ماکھی اللہ سئیں جاری فرمائی۔ بی سئیں دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو بی بی فکر اچ ہئی، شاید کوئی شے میݙے ٻال کوں کھا ڳئی ہوسے۔ فرمائے نے میں ݙٹھم، او تاں لب مسکئی پئے، غار کوں چہرے دے نور نال، نور علیٰ نور بݨائی پئے۔ فرمائے نے آواز آئی، مونجھی نہ تھی بی بی، جݙاں پارت میکوں ݙے تے ڳئی، او پتھر ہووے تے بھاویں نہ ہووے، متاں سمجھیں جانور آئے ہن تیݙے ٻال کوں نقصان پڄاوݨ کیتے۔ کائنا کائنا، ایندی پیشانی وچ میݙے محمد دا نور ہے۔ آئے ہن اتھاں سجدہ حضور دے نور کوں پاوݨ کیتے۔ مسلمانو، اللہ کریم سب کنوں زیادہ محافظ ہے یا کائنا؟ حفاظت کرݨ والا ہے یا کائنا؟ اللہ سئیں فرمائے، مونجھی نہ تھی بی بی، ابراہیم تیݙا ٻچہ ہے، لیکن میݙا یار ہے، میکوں ہیندے نال وݙا پیار ہے۔ مسلمانو، بی بی لک لک تے آوے ہا، حضرت ابراہیم سئیں کوں کھیر پلاوے ہا۔ بی بی آہدی ہے، میں ݙٹھم تے اندازہ کیتم، اتنی تیزی نال اللہ میݙے ٻچے دی پرورش کیتی ہے، جیویں عام ٻال ہفتے وچ ودھدے، میݙا ٻچہ ہک ݙینہہ دے وچ اتنی ودھدا۔ عام ٻچہ مہینے وچ جتنی ودھدے، میݙا ٻچہ اتھاں ہفتے وچ اتنی وݙا تھیندا ہا۔ جتنی سال وچ ٻئے بندے وݙے تھیندن، اے مہینے وچ وݙا تھیندا ہا۔ فرمائے نے میں شانہ تاں ݙیہدی رہی ہاں۔